کو پانی دو۔ گوادر، ترقیاتی ادارے کی شاندار عمارت کے سامنے پانی جیسی بنیادی سہولت کے لیے عوام سراپا احتجاج۔ گوادر، ایک جانب جدید ترقیاتی منصوبے، بلند و بالا عمارتیں اور بین الاقوامی توجہ کا مرکز، تو دوسری جانب شہری بنیادی سہولتوں سے محروم۔ گوادر میں پانی کے سنگین بحران کے خلاف شہریوں نے ادارہ ترقیات گوادر، GDA، کے مرکزی دفتر کے سامنے پرامن احتجاج کیا، جس نے شہر کی خاموش فضا کو جھنجھوڑ کر رکھ دیا۔ اس احتجاج کی قیادت میر کارواں کے سربراہ اور معروف سیاسی و سماجی رہنما میر ارشد کلمتی نے کی، جن کے ہمراہ خواتین، بزرگ اور نوجوانوں کی بڑی تعداد موجود تھی۔ مظاہرین نے ہاتھوں میں پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر درج نعروں نے عوامی جذبات کی بھرپور ترجمانی کی۔ پانی ہمارا حق ہے، گوادر پیاسا کیوں؟ شرکا کا کہنا تھا کہ گوادر جیسے اسٹریٹجک اور بین الاقوامی اہمیت کے حامل شہر میں پانی کی قلت ایک لمحہ فکریہ ہے۔ ترقیاتی خواب دکھانے والوں کو چاہیے کہ وہ بلند دعووں سے پہلے عوام کو بنیادی سہولتیں فراہم کریں۔ میر ارشد کلمتی نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا، گوادر کے شہری طویل عرصے سے پانی کی قلت کا سامنا کر رہے ہیں۔ یہ بحران صرف انتظامی ناکامی نہیں، بلکہ انسانی حقوق کی سنگین خلاف ورزی ہے۔ حکام کی خاموشی ناقابل قبول ہے اور ہم مطالبہ کرتے ہیں کہ فوری اور مستقل بنیادوں پر اس مسئلے کا حل نکالا جائے۔ احتجاج پرامن رہا، مگر اس نے ایک گہرا پیغام دیا، ترقی صرف عمارتوں سے نہیں، بلکہ عوام کی فلاح سے ہوتی ہے۔ گوادر کے باسی اب صرف وعدوں پر نہیں، عمل چاہتے ہیں۔ گوشگ لوٹاں کہ ٹیم ءَ بچارے 30 گھنٹہ پورا نہیں، یک کال ویڈیو پیغامے داتا، ادا جاگہ نے۔ آ روچا کہ ما گلی پہ گلی ببیں، گڑا من خیال ءَ گوادر روڈ پورا بند باں۔ من ہما حکاماں گوشگ لوٹاں کہ من بھی سرپداں، من سئے نیم ٹیمی وجہ داتا کہ تئی دفتر تہا آفیسر موجود نیا اور من ای وجہ ٹائم داتا کہ تئی ترقیات کار مخالف من نیا۔ من آپ لوٹی، من ترا چی آپ لوٹاں۔ تئی نااہلی ہے کہ تو گوادر شہرا آپ دات نہ کنے۔ بلوچانی کرا یک مثالے ہستیں۔ شی گونڈوے بلک تو دو با چک سر چونٹیں۔ ما و نزانیں ادا گوادر آپ دیوک کئیں۔ پبلک ہیلتھ کرا برو، گوشی جیڑوے، جیڑوے کرا برو، شو واجہ دگہ نوکیں کوآرڈینیٹر بنائیں کہ مستر ہمائیں، ما کئی کرا برویں۔ او من شمارا یقین دہانی کنائینا کہ ایشاں مرچی را چی 3 ماہ بھی میٹنگ کتا، اے میٹنگ ءَ آپ کنیشا وارتگا، ایشاں اگاں شمارا بناتے ادا آپ واسطہ من اوشتات گتے۔ ادا مردم توکا ننداں، یک مردمے وتی حق واسطہ کئے، آئی ءَ بگر بجاں کہ ما ترا آپ بھی نہ دے، ما ترا لٹ بھی دے، چو ما ناکام نہیں کہ تو بیائے مارا بکشے کہ ما شمارا لٹ دئیں۔ اے ہمت ماشاءاللہ پیسرا بھی کسیا نہ بیتا، نہ انگت گوادریاں گوشی کہ ما شمارا لٹ دئیں۔ چو گوادری بے سرپرست نہ۔ من گوشگ لوٹاں وزیر اعلیٰ بلوچستان ءَ کہ بلکیں تو سیریس اے معاملہ ءَ کہ امروچ تو میٹنگ کنگ ءَ، بلے تئی گوما ہمے دستبندی ایں کہ تئی 5 گھنٹہ میٹنگ انگو عوام ڈنا خواریں کہ آئی ہرچ گپ دفتر ءَ ڈنا روان دے، گوشی ادا برو صاحب نشتہ، اودا برو صاحب نشتہ، ہچ جاگہ صاحب نہ نشتگا، درست یکیں جاگہ نشتگا، یکیں میٹنگ ءَ کنا کہ باریں چی بی، پیسہ کدی کائیں مارا رساں۔ ترا مرچی واچی 6 ماہ پیسر گوشگ بیتا، گوادر ءِ سوت ڈیم کتگیں، شادی کور کنیکٹ ایں، شادی کور آپ بدے۔ ما زانیں مئے ایم پی اے توکا نالائکی ہستے، نااہلیں مردمے۔ ما ترا چی درخواست کتا، تو 12 اگست شپا گوشتا تاکہ من گوادر آپ نہ دیاں، من در نیایاں۔ تو ایوکا گوادر وزیر اعلیٰ نہ، پورا بلوچستان ءِ گے۔ ما زانیں کہ کار بازا، بلے تو جست بکن گتا کجام علاقہ تو آپ داتا۔ یک مردمے بگشی منی کرا آپ ہستے، آپ کئے ٹانکی پلا، سوب بھی ٹانکی کالی کا آپ جندنے، بھئی آپ کجا رو گئے؟ او تئی آفیسرانی حرکت اشاں کہ تو مردا گوشے آپ منا بدے، چو مو تربتا روان دے گیا تو گودان دی استی چھوڑ منی بیرگا تو چہ کراچی آ رہا ہے، منی لوگا آپ نے، منی پبلک لوگا آپ نے، مو زانو تو سرکاری تیل گو، سرکاری گاڑی گو، تو کراچی چی آپ بیکار ہے، گوادرا چی بیکار ہے، یا کہ دگہ جاگہ کار ہے، ٹینکرانی مستر ہوتا ہے۔ مرچی 3 ماہ گوستا واجہانی کرا نوکی ٹینکر اتکا 14 دانگ۔ شی حمل دورا آپ نہ بیتا، حمل دورا بیتا یک آنکاڑا ڈیمے۔ حمل کہ سیٹ یل داتا، آنکاڑا ڈیم یکے، سوت ڈیم دو، رومرو ڈیم سئے، ماکولا ڈیم چار، اے چار ڈیم بنتا ترا 6 ماہ پیسر تئی جند دفتر والے اوشتا آپ کرتگے، تئی نالائکی ہمشے کہ تو اگر بیزار کتا۔ ما ادا آپ لوٹیں، مئے مسئلہ آپ ایں۔ و گوادر ءِ تہا اے تہا آپ ایں کہ انی استیں بے نہ بوتا۔ من یاد ایں 2013 ہمے سالیا ہمے وڑ آپ نیستا۔ ما ملا موسی موڑ ہڑتال کو۔ دومی روچا میر حمل کلمتی یک گوادرا، سیمی روچا ٹینکر شروع بیتا تو اشیا خود نہ کنے شرمی گپتے۔ انسان مستریں چیز، انسان مستریں ضرورت، منا آپ بجلی مدے جہندم قبیلیا وتی۔ تو ای اسٹیجا دنیا غلط بیانی کتگا۔ من نہ گوشاں، تو نمائندہ، تو کٹتا 6 ماہ پیسر، بلکہ 8 ماہ پیسر، ما نشتگی میٹنگ کتا کہ گوادر آپ کٹگئے، تو چی کتا؟ تو جمپ کتا، کوئٹہ گوادر، کوئٹہ گوادر، مردم مچی روڈانی سر آیاں۔ من ترا شگان نہ جناں، من ترا اے گوشاں تو گوشتا، اگاں کپوتے بالا تنیگ بی ذمہ دار کئے؟ ایم پی اے۔ تو ای صورت حال بسمجھ، تو ای حالت بسمجھ۔ او ما گوادر مالوک کا دزبندی کنا، آپ درستانی مسئلہ ایں۔ ای نئے کہ منی ببیتگ اتکا من نرواں، منی علاقہ اتکا من نرواں، یا مارا آپ دے کہ چسی ہفتے وانا من نرواں۔ ای مصیبت کٹگی نئے، ای جنجال حل بیگی نئے۔ جنجال جب تک ما شما درست نہ کریں، بچہ ما شما درست نہ بیں، جو چیئرمین گوشت جیونی اکرم جانا کہ درستانی مسئلہ آ سنجیدہ میں آ۔ پیسر آ پبلک کرتا گو بیتا، آپ والا وال میرا زیادہ کجا آپ دے گی ہے۔ نی گوادر ڈیولپمنٹ اتھارٹی آپ داتا نظر آپ تو کجا بنونا۔ اے ذمہ داری ایں، اے ذمہ داری ایں موجودہ ایم پی اے، اے ذمہ داری صوبائی حکومت اے۔ اے ملک شاہ گوشی آپ باندا پوشی کے۔ چہ ملک شاہ بگو تو گوادر دیتا۔ تو سورغ در گرا بوتا گوادر مشہور ترین جاگہ۔ اتکا میں سر ناپس ہوتا۔ اللہ جمپ پہ تا راشی، ٹھیک ہے نا؟ یہ صورت حال ہے۔ ما گوشاں کہ ما یہ صورت حال تا یک نبے۔ او آپ مسئلہ من ریکویسٹ ہے۔ گوادر درستیں مردم اے مسئلہ در بیایاں کہ مسئلہ یک روچ یک واڑی ءَ دومی دو واڑے پورے گوادر، جیونی، پلیری، کلاچ، درست تنیگے۔ و اشی مسئلہ سرا بس شدید احتجاج بکنے و گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ گوشاں تو کہ ذمہ زرتا مالوک ءَ آپ بدے۔ تو گوشتا تو شوق ذمہ دیگے، مالوک ءَ آپ بدے، وگرنہ مالوک تی گیٹ ءَ تالہ بندی کا، تی گیٹ پچ نہ بی۔ و اے ہمت بکرتا، اے ہمت بکنے کہ تو شوق کتا گوادر، تو اس میں روڈ بستا، میں بجلی دے گیا، تو مردم زندگی ءَ سہولت بدے۔ تو مردمانی زندگی ءَ سہولت بدے کہ من روڈ لوٹے، من بجلی لوٹے، منا آپ بدے، آپ۔ شرمی گپے، شرمی گپے۔ اے 21می صدی ءَ ما پہ آپ ءَ تلوسی ابھی کجا شہر؟ چائنا پاکستان اکنامک کوریڈور، میگا سٹی گوادر پورٹ، شین۔ شرمی گپے، شرمی۔ حکومت ءِ واسطہ، ذمہ داری واسطہ کہ گوادر میگا سٹی پورٹ ءَ آپ نیستے۔ کم بے بڈے بمر یک ٹنکی آپ ءَ۔ مشورہ، ٹائم باز نظیراں، بے مقرر استاں، ما اے ریکویسٹ ءَ درخواست ءَ کناں کہ اے معاملہ ءَ یل دیگی نئے، تاکہ ڈسٹرکٹ گوادر آپ مسئلہ حل بی، جیونی گوادر کلانچ، ما اے معاملہ حل بی، معاملہ گونو تو دوستانی منت واراں۔ آتکگاں وتی احتجاج ریکارڈ کنگا۔ زی ما یک ویڈیو چارگا اتاں، ادا لہتے مردم نشتہ احتجاج کنگے۔ پدا ہمے مردمانی ویڈیو توکا اتکا، واجہ شریف میاں داد گوشی ما ادا احتجاج کنگے، ملا ہدایت الرحمان ہمے دفتر توکا نشتہ میٹنگ کنگے، بلے مئے حال گرگا نہ۔ تو شریف میاں داد آئیگا شر اتکے، بلے تو دیر کو اتکے۔ تو راستی قبول کنگا دیر کو کمو۔ تو گوادر نیلی زر تہا بڈیت نی تو راستی گپا جنگا ئے۔ ترا اے گپ ساریا جنگی بیتا، بلے تئی مجبوری ءَ ما سمجھاں۔ تئی مجبوری ہمیشے کہ ہر وہدے تک تو ایم سی اے چیئرمین بیتگے، مراتی کرا بیتگا، تو ملا ءِ خلافا گپ نہ جتا۔ بلے مرچی ہمے کرسی کہ تئی پگے رگ بیتا، ترا پدا ای روڈ سرا یلا کنگ بیتا، نی ترا احساس بیتا کہ منا ملا یا بڈتا۔ ترا وہ گشوکا 3 سال ساری گشتا کہ اے پنجاب ءَ چہ اتکگیں یک مداری یے۔ اے گوادر ءِ عوام ءِ بڈگ ءَ اتکا، ترا معلوم بیتا تو اے گپ چیا چیر داتا؟ تو آ ٹیم ءَ چیا اے جرات نہ کتا؟ ما ایشی نام کتا ملا مالٹا۔ مالٹا نالی چیا کتا ما؟ اے مئے ملکی پروٹے نہ، پنجاب ءَ چہ اتکا۔ شما کدی جست بکنے، مالٹا صرف پنجاب ءَ سرگودھا ءَ بی، بلوچستان ءَ مالٹا نہ بی۔ تو عزیزان محترم، مرچی نی ایشانی چم پچا، پچا کہ تئی ایم سی اے کرسی شو، ماجد جوہرا ترا کٹے، ماجد جوہرا ملا یارا قائل کو کہ من وتی پشک درتا، لہذا اے کرسی منی بی۔ شما اندازہ بجنے کہ آئی ءَ پشک درتا، آئی ءَ را کرسی رستا، آئی ءَ دگہ چیزے بدرتے۔ تو اے غریب مہلوک ءَ، اے غریب عوام ءَ ماجد جوہر تو چہ تو۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ، منی نام خاطر ایں، خاطر بوہیر، ڈسٹرکٹ کونسل ءِ ورکر ممبر ہوں من، اور من راہل ءَ کلانچ ءِ نندوکیں مردمے آں۔ اور مئے راہل اور کلگ ءَ آپ ءَ سک پریشان آں، آپ نیست کلگ کلانچ ءَ اور راہل ءَ۔ ہمشیں کہ ساری یونیورسل کلگ بیتا۔ ما پریات کتا، ما یوسف ءَ را گوشتا، ما کہ ہستیں عزیز اسماعیل ءَ را گوشتا، گوشی ملا ءَ را بگوش، ملا ءَ را من پنچ رندا فون کتا، مختلف ٹیم با مولانا صاحب ءَ را۔ فونا چست نہ کن، فون رو، فونا چست نہ کن۔ من پریشان بیتگاں، من درخواست دارے لکھتا، متکاں گوادرا، پدا میر ارشد زرتا، ستگیں ڈی سی صاحب کرا، اے ڈی سی گا، آئی ءَ درخواست داتا، آئی ءَ مارا گوشتا کہ ترا 3، 4 روچا چہ رند ٹینک کراچی چہ کائیں، 50,000 لیٹری شمارا آپ دیں۔ او دننگ دا ٹینک ما ہونے گندے، او مرچی ما احتجاجات کے ریکارڈ کرانگا، او مردم ہونے گندے، آپ مارو ترمپے نیستے، برائے مہربانی ضلع حکومت کستے توکل بکن تو مارا ہوں آپ بدنگو ہنچو کہ آدگہ علاقواں دئے گئے۔ جدگالا، آنگو ڈنڈوا، روبرا، آنگو سے بیلارا، نرینٹا آنگو آپ دے گئے، او مارا آپ نہ ما ہستے پاکستان مردم نہیں چونیا۔ منت وارا، مہربانی۔ بلوچستان بھر کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے وائس آف مکران چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں، فیس بک، انسٹاگرام، ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔